ݙتے پتر بھرا سب راہ خدا، کیتا لکھ احسان۔ یاد ہے اڄ تک اساں سنیاں کوں، او جیڑھا پڑھیا قرآن حسین، ممتاز کفن تے لکھ ویسوں، ساݙا دین ایمان۔ ایں محبت نال، ایں جذبے دے نال، ایں جوش دے نال۔ اے صرف امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے صبر نہیں سکھایا، بہادری وی سکھائی ہے۔ سبحان اللہ۔ اے کربلا دا جیڑھا معرکہ ہے، صرف صبر دی تلقین نہیں، اے بہادری دا سبق وی ہے تے جرات۔ حسین جاتے نہ کربلا میں تو ہم پہ یوں حق عیاں نہ ہوتا، نہ ہوتی منبر کی زیب و زینت، یہ واعظوں کا بیاں نہ ہوتا۔ نہ ہوتا ہاتھوں میں مومنوں کے سنت مصطفیٰ کا دامن، نہ یوں شریعت کے ڈنکے بجتے حسین گر پاسباں نہ ہوتا۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ اس نواسے پہ محمد مصطفیٰ کو ناز ہے۔ اس نواسے پہ محمد مصطفیٰ کو ناز ہے، اس کی جرات پہ علی شیر خدا کو ناز۔ سجدے تو سب نے کیے، پر اس کا نیا انداز ہے۔ اس نے وہ سجدہ کیا جس پر خود خدا کو ناز ہے۔ واہ، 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 واہ۔ جس پر خود شاہ است حسین، بادشاہ است حسین۔ ایسا کو تاں حضرت پیر معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ اے سبق سکھائے، شاہ حسین، بادشاہ است حسین۔ میرے آقا کریم علیہ التحیۃ والتسلیم تشریف گھدی آندن۔ اللہ اکبر، تے آپ دے مونڈھیاں تے حسین سوار ہے۔ اچی آلاؤ۔ آپ دے مونڈھیاں تے امام عالی مقام سوار ہے۔ اللہ اکبر۔ جس سبحان اللہ۔ تے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی نگاہ جو پئی ہے، آپ فرمائے، نعم المرکب، نعم المرکب، نعم المرکب۔ یار، سواری کیݙی سوہݨی ہے، سواری کیݙی سوہݨی ہے۔ میرے آقا علیہ السلام نے جلے الفاظ سݨے، فرمایا، عمر، عمر، یقیناً سواری سوہݨی ہے، نعم الراکب، سوار۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ آکھو سواری نبیاں دا سردار ہے، تے جیڑھا سوار ہے، او شہداء دا سردار ہے، تے جنتی جواناں دا۔ شاہ است حسین، بادشاہ است حسین۔ سر داد ندا دین است حسین، دین پناہ است حسین۔ دین دی پناہ حسین ہے۔ دین دی پناہ، دین دی پناہ حسین ہے۔ دین دا محافظ حسین ہے۔ دین دا نگہبان حسین ہے۔ دین دا پاسبان حسین ہے۔ جتھاں دین کینی، سمجھ گھنو، اتھاں حسین کینی۔ جتھاں دین ہے، اتھاں حسین۔ بے شک، سبحان اللہ، حق ہے۔ واہ مرشد واہ، عمر دراز۔ آکھݨ دی ساکوں لوڑ ہی کائنی۔ جتھ شریعت ہوسی، اتھاں ہی حسین ہوسی۔ او شرابی تاں او ہن، کبابی تاں او ہن۔ ایویں آئی نا؟ امام حسین نے کیوں جہاد کیتا، کیوں جنگ کیتی، کیوں میدان کربلا اچ ڳئے؟ یزید نے شراب کوں حلال قرار ݙے ݙتا، زنا کوں حلال قرار ݙے ݙتا، دھی بھیݨ نال نکاح کوں حلال قرار ݙے ݙتا، نمازاں دا انکار کر ݙتا۔ امام عالی مقام فرمایا، میݙا ناں حسین ہے۔ میݙا ناں حسین ہے، میکوں جتنی دین دی قیمت ݙیوݨی پوسی، میں ݙیساں۔ جݙاں وقت اسلام تے آ ویندے، ول ہک عمل کوں کرݨا پوندے۔ سر کٹوا کے، ٻال کہا کے، ول سانگ تے چڑھݨا پوندے۔ جݙاں شام والے بازار ہوندن، ہر موڑ تے رکݨا پوندے۔ جݙاں دین اسلام بچاوݨا ہووے، ول قرآن کوں پڑھݨا۔ ول قرآن کوں پڑھݨا پوندے۔ دین است حسین، دین پناہ است حسین، سر داد نہ داد، دست در دست یزید، حقا کہ بنائے لا الہ است حسین۔ میݙے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم جݙݨ ارشاد فرمائے، اللہم انی احبہما، مولا میں ہنہیں نال محبت کرینداں۔ میں ہنہیں نال، ٻولو۔ کیا ابوبکر کائنا کریندے ہن؟ عمر سئیں کائنا کریندے ہن؟ عثمان سئیں کائنا کریندے ہن؟ مولا علی سئیں، سعد سئیں، سعید سئیں، ابو ہریرہ سئیں، اے تاں صرف بچپن دا ذکر کیتا ویندے یا سدھا کربلا اچ تے جیڑھی بچپن دی زندگی میݙے آقا دی حیات طیبہ اچ 6 سال دا امام عالی مقام ہا، تے جیلے کربلا اچ ڳیا 58 سال دا ہا۔ اے جیڑھے وچوں 52 سال بڑے بچے کھڑے نے، 52 سال جو میݙے امام عالی مقام گزاریے، اے کتھے؟ یا صرف بچپن پڑھݨے یا کربلا پڑھݨے؟ علامہ استاد حافظ صادق صاحب مدرسہ پڑھے نے، ہر کہیں کوں پتہ ہے دین دا کم کریندا۔ مولانا حافظ قاسم صاحب مدرسہ پڑھے نے، دین دا کم کریندا۔ ابے سئیں نماز پڑھے نے، قاری اختر صاحب نماز نہیں، دین دا کم۔ اے اساں جیڑھے غلاماں دے، غلاماں دے، غلاماں دے، انہاں دی جتی دے جوڑ ہی کائنی سے، ساݙا تہاکوں پتہ ہے دین دا کم کریندے ٻیٹھن، حسین دا پتہ ہے۔ حسین کوٹھے اچ بند تھی تے ٻیٹھا رہیا۔ حسین کمرے اچ بند تھی تے ٻیٹھا رہیا۔ حسین کہیں جہاد اچ کائنا ڳیا۔ جھلک ݙکھاواں چا۔ جھلک نہ جو پڑھن ساݙے علماء، ساݙے خطیب، ساݙے حضرات کݙے ونڄن؟ میݙے آقا علیہ الصلوٰۃ والسلام دا وصال باکمال تھیا ہے۔ سوموار والے ݙیہاڑے، منگل، جمعرات، بدھ، جمعرات، اڳوں جمعہ جیلے آئے، جمعہ دا ݙیہاڑا ہے، سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کوں خلیفۃ المسلمین بݨا تے سارے صحابہ نے جمعہ آپ پڑھاوݨے۔ جیلے آپ منبر نبوی تے ڳن، اتھاں ونڄ ٻیٹھن جتھاں نبی سئیں دے قدم ہوندے ہن۔ جتھاں نبی سائیں دے قدم ہوندے ہن، ہݨ ایویں مسجد دے وچ ٻیٹھن، ایویں ݙیہدے ٻیٹھن، ایویں ݙیہدے ٻیٹھن، ایویں ݙیہدے ٻیٹھن، اکھاں چوں نیر وہیندے ٻیٹھن۔ صحابہ تکیندے ٻیٹھن، یارو کجھ تاں الاؤ، کجھ تاں ٻولو، ساکوں پتہ ہے غم دے لمحات ہن، تہاݙے ڳلے چوں الفاظ نہیں نکلدے، لیکن خطبہ تاں آخر جمعہ دا پڑھݨا پوسے۔ آپ فرمایا، یار میکوں اے ݙساؤ، حسن کتھاں ہن تے حسین کتھے؟ میرا حسن کتھے تے حسین کتھے؟ ڳن گھر اچ ڳن، جیلے امام حسن آئن، آپ اٹھی کھڑن، آپ نے انہاں کوں سڄے پاسوں ٻلہائے، امام حسین ہن، آپ نے انہاں کوں کھٻے پاسوں ٻلہائے، نال ٻلہا تے خطبے دے الفاظ ارشاد فرمائن، فرمایا، لوگو، جیڑھا جمعے دا خطبہ ہا، میرا نبی ارشاد فرمیندا ہا، او اڄ اے غلام پڑھسے، لیکن نبی دا چہرہ ݙیکھݨا ہووے، حسن تے اڄ پہلا جمعہ ہے۔ اڄ میرے نبی دا اگر چہرہ تکݨا ہووے، حسن کوں ݙکھائے تے حسین کوں ݙکھائے۔ بارش جو آ ڳئی ہے، ٻولو تاں سہی۔ بارش جو آ ڳئی ہے، بارش جو آ ڳئی ہے، مینہ جو لہہ پئی ہے، امام حسن ہی گھر کینی تے حسین۔ لونڈی ایݙوں ٻاہروں ڳئی ہے، ڳلی اچ ݙیہدی ہے، محلے اچ ݙیہدی ہے، ایݙے ݙیہدی ہے، ایݙے ݙیہدی ہے، ول واپس آئی ہے، سیدہ طیبہ طاہرہ خاتون جنت فاطمۃ الزہرا سلام اللہ علیہا دی بارگاہ اچ آ تے عرض کریندی ہے، بارش تیز تھی ڳئی ہے، میکوں حسین نظر کینی آیا، میکوں حسن نظر کینی آیا۔ آپ نے فرمایا، ڳالھی نہ تھی، تیکوں پتہ کینی میرے لال یا میݙے گھر ہوندن یا ابوبکر دے، یا میݙے گھر لبھسن یا ابوبکر دے گھر لبھسن۔ بارش بھاویں تیز لہہ پئی ہے، فکر نہ کر، اگر میݙے اپݨے گھر کینی تاں ول ابوبکر دے گھر، ول ابوبکر دے گھر ہوسن۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، آپ ہر وقت امام حسین کوں جیلے وی ملن ہا، سلام اچ پہل کرینے ہن۔ سلام اچ پہل کرینے ہن، حالانکہ عمر دا بڑا فرق ہے، لیکن سلام اچ پہل کرینے ہن۔ ہک ݙیہاڑے امام عالی مقام سوچے، بزرگ صحابی ہن، نبی دے خلیفۃ المسلمین ہن، اڄ میں سلام اچ پہل کریساں۔ مسجد نبوی اچ ڳن تے ایویں ستون دے نال، ایویں نال ونڄ تے کونے اچ لک کھڑن جو عمر سئیں آسن تے میں آکھیا اللہ اکبر۔ جیلے حضرت عمر سئیں اندر ہن، اے حالی ہی انتظار اچ ہن جو قریب آسن تے میں سلام کریساں۔ عمر جیلے مسجد اچ قدم رکھے تے فرمایا، السلام علیکم یا حسین۔ السلام علیکم یا حسین۔ امام عالی مقام آ تے آکھن، سوہݨیا، میں تاں کوشش کیتم سلام اچ پہل کریساں، میں تاں لکیا کھڑام، تہاکوں کیویں پتہ چلے؟ فرمایا، امام حسین، تیری صرف شکل نانے والی نہیں، تیری خوشبو وی نانے مصطفیٰ والی ہے۔ تیری خوشبو وی نانے مصطفیٰ والی ہے۔ حضرت ابو ہریرہ سئیں رستے جو نال ویندے پن امام عالی مقام دے، جنازے توں واپس ہن، ہک جا تے ٻیٹھن۔ حضرت ابو ہریرہ اپݨے مونڈھے توں کملی لہائی ہے، چادر لہائی ہے، امام حسین دے پیراں دی جیڑھی جتی ہے، اوکوں صاف۔ حضرت امام حسین فرمایا، میݙے نانے دے بزرگ صحابی ہے وے، میݙے واسطے قابل عزت وے، ایویں نہ کرو۔ آپ فرمایا، حسین میکوں نہ روک، میں منبر تے سݨدا رہ ڳیاں، رسول اللہ فرمیندے ہن، اللہم انی احبہما، میݙا ربا میں انہاں نال پیار کرینداں۔ انہاں نال پیار کرینداں، واحبہما، توں وی ہنیں نال پیار کر، واحب من یحبہما، جیڑھا ہنیں نال پیار کرے، انہاں نال وی پیار کر۔ سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ، توجہ ہے؟ کہیں سݨا ہے؟ سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت ہے۔ حضرت عمر فاروق دے زمانہ خلافت دے اندر 22 لکھ مربع میل تے حکمران۔ کتنا؟ 22 لکھ مربع میل تے۔ جݙݨ عثمان غنی دے 12 سال دے حکومت دے ہن، ولے حضرت عمر فاروق دے دور اچ فتوحات وی ہن، حضرت ابوبکر دے دور اچ وی ہن، آقا علیہ الصلوۃ والسلام دی حیات طیبہ اچ ہن۔ اے سارے ملا تے 22 لکھ مربع میل تھئے۔ جلے عثمان غنی دا دور ہے، ہوں ویلے شباب ہئی حضرت امام حسین۔ کیا ہئی؟ شباب ہئی امام حسین دا۔ اتنی فتوحات، اتنی فتوحات۔ فرمایا جتنی عمر فاروق دے دور اچ 22 لکھ مربع میل ہئی، تے جلے عثمان غنی دا دور ہے، ول 44 لکھ مربع، ول ڈبل تھی آ ڳئے۔ کیا تھئے؟ ایندے اچ حسین دا کردار کائنا ہا؟ امام حسین دا حصہ کائنا ہا؟ جنگ قادسیہ کوں چا تے ݙیکھاں، اتھاں کن سپہ سالار کون ہا؟ حضرت امام حسین تاں ہن۔ حضرت امام حسین تاں ہن۔ اللہ اکبر۔ میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام ارشاد فرمائے، پڑھوں چا قرآن، پڑھوں چا قرآن۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام ارشاد فرمائے، عن زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ، نبی دا فرمان ہے، قال النبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم، انی تارک فیکم الثقلین، میں تہاکوں ݙو معتبر چیزاں ݙتی وینا، چھوڑی وینا، متݨ سمجھو لاوارث چھوڑی وینا، نا نا، ݙو اہم چیزاں تہاکوں ݙتی ونڄاں، خیال کراہے۔ ان تمسکتم بہ لن تضلوا بعدی ابدا۔ فرمایا، اگر ہنہیں کوں پکڑی رکھیو ہے، گمراہ کائنا تھیسو۔ میرے نبی سئیں فرمایا، انہاں ݙوہیں کوں اگر پکڑی رکھیو ہے تاں گمراہ کائنا تھیسو۔ کیا ہے؟ کتاب اللہ و اہل بیتی و عترتی۔ ہک اللہ دا قرآن ہے، ٻیا میری اہل بیت۔ آپ فرمائے، ݙوہیں چیزاں کٹھیاں راہسن، جتھاں ہی راہسن، بھاویں کربلا دا میدان ہوسے، دھڑ زمین تے ہوسے، سر نیزے تے ہوسے، قرآن اتھائیں وی جدا کائنا تھیسے۔ اے ݙوہیں چیزاں لن یفترقا، اے ݙوہیں جدا کائنا تھیسن، نہ حسین قرآن کنوں جدا، نہ قرآن حسین کنوں جدا۔ آکھو جیڑھا جدا کرے، جیڑھا جدا کرے، ہیں؟ ہݨ تساں آپ سمجھدار ہوے۔ کئی او ہن ساݙے بھرا، نہ بھرا ہی اکھیسوں، مدرسے وݙے وݙے ہن، اٹھ اٹھ بلڈنگاں، 14 14 بلڈنگ، قرآن رات ݙینہہ پڑھیندا پئے، قرآن رات ݙینہہ پڑھیندا پئے۔ رات ݙینہہ قرآن، وݙے وݙے قاری، جیلے علی دا ناں آوے چہرے تے وٹ پئے ویندے، امام حسین دا ناں آوے پیڑ پئے ویندے۔ ایئں مریلے ݙاند کوں ݙیہدن، یا علی دا نعرہ چا لاؤ، ایئں پھٹݨ پئے ویندن۔ رل ڳئے وے کئی۔ کھاندے ہوندے ناں دا وے۔ تے پسند ہی ہو ڳئے نہیں۔ کئی ول او ہن، یا حسین تاں ہر ویلے ہے، تے قرآن، تے قرآن۔ مٹھے نبی دا سݨ فرمان، میرے آقا فرمائے، ان تمسکتم بہ لن تضلوا بعدی ابدا۔ اگر ہنہیں ݙوہیں کوں پکڑی رکھیو ہے، قرآن کوں وی سینے نال لواہے، میرے حسین کوں وی سینے نال لواہے، اہل بیت دا دامن ہی پکڑی رکھاہے۔ لن یفترقا حتی یردا علی الحوض۔ فرمایا، اے ݙوہیں جدا کائنا تھیسن، ایویں چلدے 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 کائنات جلے ختم تھیسے۔ فرمایا، حوض کوثر تے قرآن وی رلے ہوسے تے امام وی رلے۔ قرآن وی رلے ہوسے تے امام وی۔ قرآن چھڑیسیں تاں وی ماریا ویسیں، امام چھڑیسیں۔ ہݨ اپݨے آپ دا خود انصاف کرݨے، کتھاں کھڑے؟ کتھ کھڑے؟ انصاف تیں کرݨے، آپ کوں ایݙے اوݙے ݙیکھݨ دی لوڑ ہی کائنی۔ اے نبی سئیں دا فرمان ہے، صحاح ستہ دا احادیث ہن، ذرا جتھاں آکھے اتھائیں حوالے پیش کروں۔ اے ݙیہاں جیڑھا انہیں کوں جدا کرے، جیڑھا انہیں کوں جدا کریسی۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے اتنا پیار فرمایا، اتنا پیار فرمایا۔ آپ فرمائے، اذا صلی صلاة، فرمایا جیڑھے ویلے کوئی بندہ نماز پڑھدے، لم یصل فیہ بفاتحۃ الکتاب، فرمایا جیڑھا اوندے وچ قرآن نہ پڑھسے، سورۃ فاتحہ نہ پڑھسے، لا صلاۃ لہ، اوندی نماز کائنا تھیسے۔ من صلی صلاۃ لم یصل علی وعلی اہل بیتی لا صلاۃ لہ، فرمایا جیڑھا نماز پڑھسے تے میری آل تے تے میرے اتے درود نہ پڑھسے، اوندی نماز ہی کائنا تھیسے۔ اوندی نماز ہی کائنا تھیسے۔ فرمایا قرآن کائنا پڑھسے، نماز کائنا تھیسے، اگر اہل بیت تے سلام کائنا پڑھسے۔ پتہ چلدے نماز ہووے، ݙوہیں لازمی ہن۔ اچھا، کربلا اچ ایٻلے پاسوں اذاناں کائنا تھیندیاں پیاں ہن؟ ٻولو تاں سہی۔ یزیدیاں والے پاسوں اذان کائنا تھیندی پئی؟ اذان ہی تھیندی ہئی، قرآن ہی پڑھیندا ہا، خطبے ہی تھیندے ہن، اللہ اکبر نعرہ ہی لڳدا ہا، نعرہ رسالت وی لڳدا ہا۔ حیرانگی دی ڳالھ ہے، ایݙے وی قرآن ہے، اُݙے وی قرآن ہے، ایݙے وی اذان ہے، اُݙے وی اذان ہے، ایݙے وی خطبہ ہے، اُݙے وی اللہ اکبر، اُݙے وی اللہ اکبر۔ یار حق تے کون ہے؟ کیویں پتہ چلسے؟ فرمایا اگر حق ڳولیندیں ول حسین کوں ڳول، حسین کتھے؟ حسین کتھے؟ فرمایا بھاویں اذاناں ہوون، بھاویں نمازاں ہوون، بھاویں تقریراں ہوون، بھاویں تلاوت ہووے، اگر حسین کائنی تاں ایویں سمجھ گھنیں ول یزیدی ٹولہ ہی۔ آؤ میرے دوستو، ذرا غور کرو، میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام ارشاد فرمائے، الحسین منی وانا من الحسین، حسین میݙے وچوں تے میں حسین دے وچوں۔ جیلے قافلہ، توجہ ہے، جیلے قافلہ کربلا توں روانہ تھئے دمشق والے پاسے، میں اپݨے ٹائم کوں مد نظر رکھ تے ہوندے مطابق پیا عرض کرینداں۔ اچی الاؤ نا سبحان اللہ۔ قافلہ جیلے روانہ تھئے دمشق والے پاسے، شام والے پاسے، یزید دے دربار والے پاسے، آل نبی کوں اللہ اکبر قیدی بݨا تے، ہتھ کڑیاں لا تے، ٻیڑیاں لا تے، سید سجاد امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ اڳوں اڳوں ہن، مستورات کجاوے دے اتے ہن، ظالم لگاماں پکڑی ودن، امام عالی مقام دا سر نیزے تے ہے۔ سر نیزے تے امام عالی مقام دا، شہداء دے سر نیزے تے، اے ایویں جھنڈے بݨائی ودن تے چاتی ودن، اڳوں اڳوں پئے ویندن۔ اللہ اکبر تے حضرت سیدہ سکینہ دی آواز آئی ہے، یا ابتاہ ادرکنی، میݙا ابا حضور مہربانی کرو، میݙی خبر گیری کرو، میݙی خبر گیری کرو، میݙی خبر گیری کرو، میݙی خبر گیری کرو۔ آکھو تھوڑی تھوڑی دیر توں بعد جیلے تلاوت حسین دی آواز آندی ہئی، سیدہ سکینہ جواب وچ آواز ݙیندی ہئی، میݙا ابا توں کتھاں ہیں، میکوں سنبھال، میں ڈھہہ پوساں، رات دا ویلا ہے، اندھیرا ٹائم ہے۔ میݙی خبر گیری کر۔ آکھو ظالم جیڑھا اٹھ پکڑی ویندا، جیڑھا مہار پکڑی ویندا، ایویں ہتھ ماریس، سیدہ سکینہ تلے ڈھہہ پئی ہے۔ اے قافلہ ٹردا رہ ڳئے، ٹردا رہ ڳئے۔ آپ جیلے زمین تے تشریف گھن آئن، بے ہوشی دا عالم ہے، پتہ نہیں چلیا، پتہ نہیں کتنی دیر بے ہوشی دے عالم وچ رہن۔ آکھو جیلے ہوش آئے ݙیہدن، کہیں پاسوں کوئی بندہ نہیں نظردا، کوئی بندے دی چھاں نہیں نظردی، کوئی قافلہ نہیں نظردا، کوئی رستہ نہیں نظردا، کوئی راہگیر نہیں نظردا۔ آپ نے منہ جیلے مدینے دو کیتے تے آواز ݙتی ہے، یا رسول اللہ۔ سیدہ آواز ݙتی ہے، میݙا ابا جان، میکوں کتھاں چھوڑی ویندے وے، میکوں رلے گھدی ونڄو، میں اتھاں وچھڑ ڳئی ہاں، میں کلی تھی ڳئی ہاں۔ آوازاں ݙیندی ہے، دھروکڑی مریندی ہے، ٹردی ہے، اڳاں ویندی ہے، ویندے ویندے جیلے ݙیہدی ہے، رستہ بھل ڳئی ہے، میں کیڑھے پاسے ونڄاں، میں کیڑھا راہ گھناں، میں کیڑھے پاسے؟ ول تھک ہار تے ول ڈھہہ پئی ہے، بے ہوش تھی ڳئی ہے۔ آکھو اتنی دیر گزری ہے، جیڑھا امام عالی مقام دا سر چاتی ودا ہا، ایویں سر کمبے تے تلے زمین دے اتے آئے، او بھڄ تے ایویں چاوݨ پئی ہے، سر زمین دے نال ایویں بالکل متصل تھی تے ڄم ڳیا ہے۔ اوں زور لایا ہے میں چاواں، نہیں چا سڳیا، ول زور لایا ہے میں چاواں، نہیں چا سڳیا۔ قافلہ رک ڳیا ہے۔ حضرت امام زین العابدین سجاد کوں گھن آئن۔ ماجرا کیا ہے؟ سیدہ حضرت زینب سلام اللہ علیہا فرمائے، میݙا سجاد پترا، ونڄ ݙیکھ تاں سہی قافلہ قافلہ کیوں رک ڳیا ہے؟ جلے اڳاں آندن، آ تے ݙیہدن ماجرا اے ہے، سر مبارک زمین تے ہے، لیکن زمین توں چوندا نہیں۔ چاوݨ دی کوشش پئے کریندن۔ آہدن، یزیدی، اے زین العابدین، ݙسا ایں سر کوں ہݨ کیویں چاؤں؟ آپ فرمایا، میکوں لڳدے قافلے وچوں کوئی وچھڑ ڳیا ہے، کوئی جدا تھی ڳیا ہے۔ فرمایا، او تاں قافلہ اڳاں کائنا ویسے، جے تئیں وچھڑیا ہویا کوئی نال کائنا رلسے۔ فرمایا، امام زین العابدین آواز ݙتی ہے، میری پھپھو زینب۔ فرمایا، مہربانی کرو، ذرا قافلے اچ نگاہ مارو، کون کائے نہیں؟ کون قافلے اچ کائے نہیں؟ کیڑھا وچھڑ ڳیا ہے، کون رہ ڳیا ہے؟ سیدہ حضرت زینب نے ہک ہک ٻال کوں، ہک ہک لال کوں جلے آواز ݙتی ہے، کجاویں چوں آواز پئی آندی ہے، لبیک، لبیک، لبیک دی آواز آئی ہے جی۔ سارے جلے آواز ݙتی ہے، جواب ݙتے۔ آپ نے جلے ناں گھدے سیدہ سکینہ دا، جواب کینی آیا۔ حضرت زینب کجاوے توں تلے لہہ پن تے ایویں دھروکڑی ماری نے پچھاں تے۔ میری دھی سکینہ کتھوں سے؟ دشوار گزار رستہ ہے، رات the time ہے، آواز آندی رہندی ہے، سکینہ، توں کتھ ہیں؟ توں کتھ ہیں؟ ایویں دھروکڑی ماری ویندن، ویندیاں پن۔ اڳوں ناہموار رستہ ہے۔ آکھو سیدہ زینب سلام اللہ علیہا رضی اللہ تعالیٰ عنہا جلے طویل سفر کر تے ہک جگہ دے اُتے پہنچن، کیا ݙیہدن، ہک برقعے والی خاتون ہے، جیڑھی سیدہ سکینہ کوں جھولی اچ پائی ٻیٹھی ہے۔ جھولی اچ چائی ٻیٹھی ہے تے ایویں سینے نال لئی ٻیٹھی ہے۔ حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہا ونڄ تے اوندے قدماں تے ڈھے پئی ہے۔ آپ فرمائے، میری اماں، ٻڈھڑی بی بی کون تھیندی جیڑھی میری دھی کوں رات دا سکی سینے نال لئی ٻیٹھی ہیں تے انہاں دی حفاظت فرمائی ٻیٹھی ہیں؟ آکھو برقعے دے وچوں آواز آئی ہے، زینب، میں کوئی ٻئی مئی نہیں، میں کوئی ٻئی اماں نہیں، میں تیری اماں زہرا۔ میں تیری اماں فاطمۃ الزہرا ہاں۔ میکوں پتہ چلے میری ٻچڑی وچھڑ ڳئی ہے۔ میں آ تے تیری امانت دا پہرا ٻیٹھی ݙینی ہاں۔ میری دھی، امانت سنبھال، میں تیکوں حوالے کرݨ آئی ہاں۔ اللہ اکبر۔ سیدہ سکینہ رضی اللہ تعالیٰ عنہا کوں گھن تے جلے آ تے کجاوے وچ ٻلہائے نے۔ امام حسین، امام عالی مقام دا سر چاتے نے، سر بلند تھی ڳئے تے ول قرآن دی تلاوت دی آواز پئی۔ ول قرآن دی تلاوت دی آواز پئی آندی ہے۔ سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا فرمائے، میرا سجاد پترا، اے جیڑھا بندہ سر نیزے تے چا تے اڳوں اڳوں ویندا پئے، اینکوں آکھ تھوڑا جیہاں فاصلے تے تھی ونڄ، اڳوں تے تھی ونڄ۔ امام عالی مقام دا سر مبارک، قرآن پیا پڑھدے تے لوگ ݙیہدے پن، تاکہ لوگاں دی توجہ امام والے پاسے ہووے، ساݙے پردے دا حیا رہے۔ ساݙے کجاویاں والے پاسے نگاہ نہ پووے، ساݙیاں سواریاں والے پاسے نگاہ نہ پووے، مستورات والے پاسے نگاہ نہ پووے۔ اے قافلہ جلے موصل دے بازار اچ ڳیا ہے، شام والے پاسے یزید دے دربار والے پاسے پیا ویندا ہے۔ یزیدی لوگ خیمے دے اُتے، چھتاں دے اُتے چڑھ ڳئے، مکاناں دے۔ ایہو کجھ ݙسایا ڳیا۔ اے کوئی باغی ہن، اے کوئی باغی ہن جنہاں بغاوت کیتی ہے، اڄ انہاں کوں قتل کر کے، انہاں کوں قیدی بݨا تے، انہاں کوں ہتھ کڑیاں لا تے دربار اچ پیش کیتا پیا ویندے۔ اللہ اکبر۔ ہک غلام اتھائیں کر ٻاہروں آئے، آ تے اکھیندے، لوگو حیا کرو، اے باغی نہیں، اے رسول اللہ دی آل ہے۔ اے رسول اللہ دی آل ہے۔ اللہ اکبر۔ جلے موصل دے بازار چوں گزرݨ پئے، لوگ چھتاں تے چڑھے کھڑن۔ ہک ٻڈھڑی مئی نے گھروں تلے تے لہہ تے جلدی جلدی آئی ہے تے پتر کوں، دھی کوں اکھیندی ہے، جلدی کر، اے جیڑھے اے کپڑے پن تے چادراں پن تیاں، جیڑھے روٹیاں پکیاں پن چا ونڄ ہنیں قافلے والے کوں ونڄ ݙے، پتہ نہیں کتی ݙیہاڑے دے ترسے وی ہن تے بکھے وی ہن تے پاݨی وی ونڄ پلا۔ آکھو جیلے بیبیاں آئن آ تے پاݨی ݙتے نے، چادراں ݙتے نے، کپڑے ݙتے نے۔ حضرت سیدہ زینب دی نگاہ جو پئی ہے، آپ آواز ݙتی ہے، اشارہ کیتے، او ٻڈھڑی اماں دو، کون تھیندی ہیں، ذرا آ تے سہی۔ جیلے نیڑے آئی ہے، آپ فرمائے، بی بی اماں ݙسا تے سہی، توں کیوں ہک سامان بھیڄئی، کیوں اے روٹیاں بھیڄئی، کیوں پاݨی بھیڄئی؟ کربلا توں، کوفے توں لا کے شام تک کہیں ساݙا حال کینی پچھا۔ کہیں ساݙا حال کینی پچھا۔ تے توں بی بی اتنا ساݙے نال ہمدردی کریندی پئیں، کون تھیندی ہیں؟ اللہ اکبر۔ ٻڈھڑی دے اکھاں چوں نیر آ ڳئن۔ آہدی، بی بی نہ پچھ میݙے کنوں، میں اپݨی جوانی ساری مدینے اچ گزاری ہے۔ تے میں سیدہ طیبہ خاتون جنت فاطمۃ الزہرا دی گھر دی میں نوکرانی، میں خادمہ ہم، میں اوندے ٻال کھݙیندی رہ ڳئی ہاں۔ جیلے آپ دا وصال مبارک the time ہے نا، تے میں ایویں ہتھ ٻدھ تے عرض کیتے، میکوں کوئی وصیت تاں فرماؤ چا، میکوں نصیحت تاں فرماؤ چا، میکوں کوئی عمل تاں ݙساؤ چا، جیڑھا میں کریندی رہ ونڄاں۔ سیدہ زہرا پاک سلام اللہ علیہا رضی اللہ تعالیٰ عنہا فرمائے، زندگی اچ جتھاں کوئی لٹیا پھٹیا قافلہ ملے، ہنیں دی مدد کر چھوڑیں۔ جتھاں کوئی قافلہ ݙیکھیں لٹیا پھٹیا نا، ہنیں دی مدد کر چھوڑیں، اللہ دی راہ دی خاطر، اللہ دی رضا دی خاطر۔ بس میں لٹیا پھٹیا قافلہ ݙٹھیم، میں اوں بی بی the وصیت دے مطابق میں عمل کر تے میں تہاݙی مدد کرݨ کوں آئی ہاں۔ تے سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا فرمائے، آپ فرمائے، ٻڈھڑی اماں، اساں لٹے ہوئے قافلے اچ، ساݙے کول کئی شے کینی جو تیکوں صلہ ݙیوں، ݙسا اساں تیرے واسطے کیا دعا کر سڳدے ہیں؟ ٻڈھڑی اماں دی چیخ نکل ڳئی ہے تے رو تے اکھیندی ہے، لیس لدعاء المظلوم حجاب دون اللہ۔ میرے پاک نبی دا فرمان ہے، مظلوم جیلے دعا منگے، او عرش توں پار ویندی ہے۔ میرے واسطے ہکا دعا منگو چا، میں جݙݨ دی مدینے چوں آئی ہاں، ترس ڳئی ہاں۔ میں جیڑھی بی بی دے گھر رہندی ہم، سیدہ طیبہ طاہرہ خاتون جنت دے ݙو شہزادے، ہک دا ناں حسن تے ٻئے دا ناں حسین، تے ہک شہزادی جیندا ناں زینب ہا۔ میری دل دی آس ہے، اللہ کرے میکوں ہک دفعہ تاں انہیں دی زیارت تھی پووے۔ ہک دفعہ تاں انہیں دی زیارت تھی پووے۔ سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا فرمائے، بی بی تیری دعا قبول تھی ڳئی ہے۔ اے جیڑھا سر نیزے تے ݙیہدی پئی ہیں، حسین دا سر ہے۔ تے جیندے نال ڳالھیں کھڑی کریندی ہیں، اے زینب زہرا دی دھی ہے۔ اللہ اکبر۔ اچی آواز نال درود شریف پڑھ، اچی آواز نال، محبت نال۔ پاک نبی دی آل، پاک نبی دی اولاد۔ میرے پیارے نبی علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، جیلے یزید دے دربار اچ قافلہ پہنچے تے او لعنتی کوں بڑی جلدی ہئی، انتظار اچ ٻیٹھا ہا۔ آہدے، جلدی کرو، انہاں کوں لائن حاضر کرو۔ سیدنا امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے لباں دے اتے سوٹیاں ماریاں۔ ہک ٻڈھڑا اتھائیں اٹھی کھڑے۔ اوں آکھے، لعنتی حیا کر، جیڑھے لباں تے توں سوٹیاں ٻیٹھا مرینیں، مصطفیٰ کریم چمدا رہ ڳئے۔ آقا کریم انہیں لباں کوں چمدے رہ ڳئے۔ تیکوں حیا نہیں آندا؟ توں انہیں لباں تے سوٹیاں ٻیٹھا مرینیں۔ اڄݨ ای آہدے وے یزید بے قصور ہا۔ اڄݨ ای آہدے وے اوندا کوئی قصور کائنا ہا۔ اڄݨ ای کئی ہن جیڑھے ہوندے نال کھڑے ہن، جیڑھے ہوندے ہم نوا ہن، جیڑھے ہوندے پیروکار ہن۔ اے انہاں کوں حالات اجازت نہیں ݙیندے، نہ تاں انہاں کتاباں وی لکھن، انہاں پمفلٹ وی لکھن، انہاں اتنے تک دفاع کیتے، انہاں آکھے ݙو شہزادے ہن، لڑ پن، اگر ہک جیت ڳئے، ٻیا ہار ڳئے، تاں کیا تھی پیا؟ وے لعنتیا، تیکوں پتہ ہی کائنی، شہزادہ تاں صرف حسین ہا۔ شہزادہ تاں صرف حسین ہا۔ لکھاں یزید میݙے حسین دی جتی دا مل نہیں۔ لعنت جیندے اتے بے شمار۔ اساں منبراں تے وی لعنت بھیڄیندے ہیں، اساں خود۔ اور جیڑھا اوندے نال تعلق تے رشتہ داری ڳنڈھݨا چاہندے، اساں دعا کرݨی، اللہ قیامت والے ݙیہاڑے ہوندے رلے، قیامت والے ݙیہاڑے ہوندے رلے اٹھاویں۔ اللہ اکبر۔ جلے میں یزید نے آرڈر ݙتے، جلدی کرو، انہاں کوں لین حاضر کرو۔ انہاں باندیاں کوں، انہاں غلاماں کوں، انہاں قیدیاں کوں۔ ٻڈھڑی مئی جیندی کمر جھکی ہوئی ہئی، ایویں تلے ایویں سر نوائی کھڑی ہئی۔ تے جلے ایہا ڳالھ سݨیے، جیویں شیر آکھن اٹھی کھڑی ہے، اٹھی تے کہندی ہے، یزید لعنتیا خبردار، جنہاں کوں توں قیدی ٻیٹھا سݙینے، جنہاں کوں توں باغی ٻیٹھا سݙینے، جنہاں دے اتے توں تلواراں ٻیٹھا چلینے، خیال کر، حیا کر، اے ساری کائنات دے سردار۔ اے ساری کائنات دے سردار ہن، اے شہزادے ہن، اے باغی کائے نہیں۔ یزید دی نگاہ پئی اے ٻڈھڑی دو، آہدے، کون ہے؟ میں اتنی جسارت کر تے میݙے مجمع دے اندر میݙے نال اتنی تلخ کلامی نال پئی ٻولیندی ہے۔ جلے ٻڈھڑی شیر آکھن جواب ݙتے، یزید آہدے اپݨے فوجاں کوں، جلدی کرو، ایندا کام تمام کرو، ایکوں پکڑ گھنو، ایکوں گرفتار کرو، ایکوں دھمکاؤ، ایکوں ݙراؤ۔ جلے فوجی جوان اوں مئی دو ونڄݨ لڳن تے تقریباً 20 توں 40 بندہ یزید دی فوج دے وچوں تلواراں کڈھ تے ٻاہر آئے۔ آہدن، خیال کراہے، ایں ٻڈھڑی اماں دو میلی اکھ نہ ݙکھاہے، اے حبشہ دے نال تعلق رکھیندی ہے، حبشہ دی اے بی بی ہے، اے ساݙے قبیلے دی ماں ہے، متݨ سمجھو لاوارث۔ متݨ سمجھو لاوارث ہے۔ تے ہئی کون؟ فرمایا سیدہ حضرت بی بی فدہ ہے۔ فدہ، جیڑھی مولا علی دی خادمہ ہے، جیڑھی زہرا پاک دی خادمہ ہے۔ بی بی فدہ۔ اللہ اکبر۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، آل نبی، اولاد علی، پیر طریقت، رہبر شریعت صاحبزادہ پیر سید فیضان جمیل قاسمی، آپ راجن پور توں آپ تشریف گھن آئن، دل دے اتھاہ گہرائیاں نال، صمیم قلب نال سائیاں کوں خوش آمدید آہدے۔ ماشاءاللہ۔ صاحبزادہ عالی شان، پیر طریقت، رہبر شریعت، لجپال کاظمی جوان تہاݙے سامݨے جلوہ گر ہن۔ ذکر اہل بیت سݨدے ٻیٹھے وے تے سݨسو سہی، ہاں ٹھر پوسے۔ آخری ڳالھ عرض کروں۔ جلے 40 جوان ٻاہروں آئے نا، تلواراں چا تے، انہاں کہا، خبردار، اے ساݙے قبیلے دی ماں ہے، اے ساݙے خاندان دی عزت ہے۔ متاں سمجھو لاوارث ہے۔ بی بی فدہ آخری عمر ول انہاں شام وچ گزاری تے انہاں دا وصال ہی اتھائیں تھیا تے انہاں دا مزار وی اتھائیں، انہاں دی قبر مبارک وی اتھائیں۔ نا خبردار، اگر تساں میلی اکھ ݙٹھی۔ 40 جوان ایویں ٻاہروں آئے۔ تساں کیا سمجھے وے؟ ٻڈھڑی لاوارث ہے؟ بھاویں اساں یزید دی فوج دے وچ سپاہی بݨ تے آئے کھڑے ہیں، لیکن اساں اپݨی عزت دو کہیں کوں ہتھ چا تے کائنا اجازت ݙیسوں، اکھ کائنا ݙیکھݨ ݙیسوں۔ تے سیدہ زینب نے ایویں چہرہ کیتے مدینے والے پاسے، یا رسول اللہ، میرا نانا سئیاں ݙیہدے ٻیٹھے وے، اے قبیلہ حبش دی عورت ہے، ساݙے گھر دی لونڈی ہے تے خادمہ ہے۔ ہوں دو کہیں میلی اکھ جو ݙتے تے 40 جوان آ ڳئے۔ اڄ تہاݙی دھی، اڄ تہاݙی ٻچڑی یزید دے درباراں اچ لاوارث ودی پھردی ہے۔ کوئی تاں ہووے ہا جیڑھا۔ لجپال نبی دے غلامو، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے اس سارے خاندان کوں صبر دی تلقین، صبر دی تلقین۔ اور میرے امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ تاریخ رقم کیتی ہے۔ فرمایا، بھاویں یزید کہیں دور اچ ہی آوے، بھاویں یزید کہیں دور اچ آوے تے کہیں شکل اچ آوے، حسین دا سبق ایہو ہے، سر ݙے ݙیواہے، ہتھ نہ ݙیواہے۔ سر ݙے ݙیواہے، ہتھ نہ ݙیواہے۔ سر قربان کر ݙیواہے، ہتھ نہ ݙیواہے۔ ٻچے ݙے ݙیواہے، ہتھ نہ ݙیواہے۔ سر داد نہ داد، دست در دست یزید، حقا کہ بنائے لا الہ است حسین۔ میرے پاک نبی علیہ الصلوٰۃ والسلام ارشاد فرمائے، لا یبغضنا اہل البیت الا مات یہودیا او نصرانیا۔ فرمایا، جیڑھا بندہ میری اہل بیت نال بغض رکھیسے، اوندا خاتمہ یہودیت یا نصرانیت تے تھیسے، مسلمان۔ صحابہ کرام پچھا، یا رسول اللہ، ان صام و صلی، اگرچہ او روزے رکھیندا ہووے، اگرچہ او روزے رکھیندا ہووے، اگرچہ او نمازاں پڑھدا ہووے، فرمایا، ان صام و صلی، اگرچہ روزے رکھیندا ہووے، اگرچہ نمازاں پڑھدا ہووے، فرمایا، اگر میری اہل بیت نال بغض رکھیندے، اسلام تے خاتمہ نہ تھیسے، یہودی تھی تے۔ لا یبغضنا اہل البیت الا ادخلہ اللہ النار۔ فرمایا، جیڑھا میری اہل بیت نال بغض رکھیسے، اللہ اوکوں جہنم وچ داخل فرمیسے۔ میری اہل بیت نال بغض نہ رکھاہے، بغض نہ رکھاہے، محبت، محبت، محبت۔ جناب مجاہد پہلوان صاحب، جتنے عشاقان رسول، حضرت علامہ الحاج حافظ محمد صادق قادری صاحب، حافظ غلام محمد صاحب، اور جتنے عشاقان مصطفیٰ ایں محفل دے اندر، تہاݙا اے وی جہاد ہے، ٻولو تاں سہی اوئے، اچا ٻولو، تہاݙا اے وی جہاد ہے۔ انجمن صدائے مصطفیٰ، تہاݙا اے وی جہاد ہے۔ اور حق دے نال، جیویں حضرت صاحب فرمیندے پئے ہن، حق نال کھڑے ہیں، کھڑے رہسوں، حق نال۔ اے جہاد ہے تہاݙا، اتھاں تشریف گھن آئے وے اور ایں جہاد تے قائم رہوݨے اور امام عالی مقام دے ذکر دے جھنڈے بلند کریندے رہوݨے۔ بے شک، بے شک۔ امام عالی مقام دی محبت دے جھنڈے بلند کریندے رہسوں۔ شان اہل بیت تے شان صحابہ سݨیندے رہسوں۔ ایویں نا سئیں؟ اے ݙو اکھیں ݙتے ہن اللہ پاک نے، کتنے؟ ݙو اکھیں ݙتے ہن۔ اے ہک بند چا کرو، بندہ سوہݨا لڳدے؟ اے بھی بند چا کرو، سوہݨا لڳدے؟ اے اہل بیت ہی تے صحابہ کرام وی۔ اے جیڑھی اکھ بند کریسیں تاں آپ کوجھا لڳسیں، انہاں دی شان وچ کوئی کمی کائنا۔ واہ، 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 بے شک۔ ݙوہیں اکھیں کھول تے رکھ، ݙوہیں اکھیں کھول تے رکھ، تاکہ قیامت والے ݙیہاڑے توں سجاکا اٹھایا ونڄے، اندھا نہ اٹھایا ونڄے، کاݨا نہ اٹھایا ونڄے۔ اے ݙوہیں اکھیں کھول تے رکھ۔ پاک نبی دے غلامو، اللہ تعالیٰ پیارے نبی علیہ الصلوٰۃ والسلام دے فرمان دے مطابق اہل بیت دی محبت نصیب فرماوے، انہاں دے ذکر دی چاشنی نصیب فرماوے۔ فقیرانہ آئے، صدا کر چلے، میاں خوش رہو، ہم دعا کر چلے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ ماشاءاللہ۔ پیر طریقت۔